سلام لك عبيتي خميت خنو لو معنتي كوين ناو أي بوينت ناو كين كمي غيرنا نغير بوينتس ناو كينس كمي غيرنا نغير كاريكم حدشتي إذا سابسكرايب جبر ليكم سابسكرايب زي جبركم سبات حزج أزوي إذا بوينت زوي مالتي ناوزي ناو كين كمي غيرنا نغيره كين ليفلنا معباي دقنا متبع ብዙሕ ነገር እዩ ዝጠቕመና ኮይንሲ ኣገዳሲ እዩ ኣፖፖ ማለት እዩ ሕጂ ኮይን ከዓ ብዙሕ መእከቢ ስለዘየለ ፖይንትስካ ናብ ኮይን ቀይርካ ኢኻ መብዛሕትኡ ግዜ ትገብር ወይ እውን ክትገዝእ እውን ትኽእል ኢኻ ነገር ግን ካብ ትገዝእ ዘለካ ኤክስቼንጅ ጌርካ ብኡ ጌርካ ትጥቀም ማለት እዩ ሕጂ ከመይ ጌርኩም ፖይንትኹም ናብ ኮይን ትغيروا كريكم اوكي حجي همدي غيرنا ودياو كمدي غيرنا ودياو ابزنيو مش ابزي يالو اكسشنج زبل كغير لنا يخلي نجر جن بزي تسعة كلتن شح يزغير لنا 100 بوينت 100 شح بوينت سي 9 كلتن شح ሕጂ ኣነ ብዘርእየኩም ግን በተለይ እዞም ኤጀንትስ ዝኾንኩም ኣበይ ተኣቱ ኣብዚ ኮይን ትሬዲንግ ኣብዚ ኣቲኹም ኣብዚ ኣቲኹም ኣብዚኣ ምሻላ ቶፕ ኣፕ ትብል ኣብዚኣ ኣላ ቶፕ ኣፕ ነዚኣ ትሰቕጥዋ ነዚኣ ምስ ሰቐጥኩሞ እዚኣ ዩኤስዲቲ ትብላላ እዚኣ ረይዋ እዚኣ ትሰቕጥዋ እዚኣ ምስ ሰቐጥኩ ኣብዚ እንታይ ይብለሉ ኮንትራት ኣድሬስ ስላለው እዚ ማለት እዩ እዚ እንታይ ትገብርዎ ኮፒ ትብልዎ ኮፒ ኮፒ ዲሉኒ ኣብዚኣ ክትሰቕጥዋ ከለኹም ኮፒ ዲብለኩም ማለት እዩ ርግፀኛ ክትኮኑሉ ዘለኩም ነገር ግን ያሬታ ርግፀኛ ክትኮኑሉ ዘለኩም ነገር ግን ኣብዚ እዚኣ ከምዚኣ ኢላ ምህላዋ ተረጋግፁ ኣለኩም ማለት እዩ ሕጂ ከምዚኣ ጌርኩም ኮፒ ምስ ገበርኩም ካብዚ ባክ ኢልኩም ትወፁ ካብዚ ተኣቱ ኣብዚ ምስ ኣተኹም ዊዝድራው ነው ትሎ ሕዝረይዎ ኣብዚ ናት ኣብዚ ናቱ ኣብዚ ምስኣተና ሕጂ ኦልሬዲ ኣነ እዚ ተጠቂመሉ ስለዝነበርኩ ተጠቂመሉ ነይረ ስለዝኾንኩ ኣብዚ የሎ ኣብ ናታትኩም ግን መጀመርያ ተኣቱ ተሃሊኹም ከምዚ ባይንድ ይዝል ባይንድ ዝብል ነይ ምሽ እዚ ናይ ኢትዮጵያ ባንክታት ኣለዋ ያዕኒ ናብ ደለኹ እስኻትኩም ዝደለኹም ማኹም ባይንድ ትገብሩ ሕጂ ኣነ ኮይን ይቕይር ስለ ዘለኹ ኣብዚኣ እየ ክገብራ ማለት እዩ ኣብዚኣ ተጠቂመሉ ስለ ዝነበርኩ እዩ ከምዚ ዘሎ ሕጂ ኣብኣ ከኣትየ ናትኩም ግን ባይንድ ይኽብለኩም ባይንድ ምስ በልኩሞ ጎቲ ሴቲንግ ይብለኩም ጎቲ ሴቲንግ ምስ በለኩም ፓስወርድ ግበሩ ይብለኩም ፓስወርድ ትገብሩሉ 6 ዲጂት እዩ 6 ቁፅርታት ዘይትርስዕዎ ቁፅሪ ማለት እዩ ዘይትርስዕዎ ቁፅሪ ትገብሩሉ ዘይትርስዕዎ ቁፅሪ رأي واحد جناعي باسورد حاتيتن اللي باسورد أنا غيرو اللي سيزخونكو حزناتي باسورد هقورا لي إذا تخلو باسورد مالتي يهو أبزي تايب لالو باسورد مسأتهم كم زخبلكم كونترات أدريس يبلالو
كونترات أدريسكم كحتىكم يوزي أبز تأتوه مالتي همي غيركم تأتوه لا أبز مش إيدكم غيركم تصد تبلوه رأيو كم زيلي ما تسلكم تريو لهم لا كوبي مش غيرنا يو زيات مرز وين لا بيست مبر بيست يخم تمرز زيات مرز كوبي تيلكم تأوزنيهم كوب تقولوا بيست اندحر مريضكم كاني تزغبركم كوبي زغبركم مفتي نابزي مصلكم مالتي بيست ريو حجي زي سامنت كاتو وزي ريو زي عنتوي حساس نير حجي بريهل همزي نعان ختبلوا همزي لي غطر لكم غطر الريو تشك تلو حجي بقى ودينا لنا حجي withdraw now نولا withdraw now سلنا بليس انتر نحنا كنوصو زدلنا قصري نصحف كنديهم توصو تدري 10 دولار يعني حجانا 100 بوينت غير لي 100 بوينت غير 100 بوينت خندي 10 دولار 10 دولار صحيفة لهم مالتي كذا كاو بقى سميت مالي سميت كونفرم وديهم الله ريو يو كنديلن 100 بوينت 100 شح بوينت 9 شحن 500 36 كين غير غير الكيلن بقى حجي تشنجو كينس يبلو أبزي أمشني كبلي حجي يهو تكور ذاتهم تكور كي ترسعوهم نحجي طرحوا لي يكون نطعمكم نخل جيزي جنزوك توصخ لهم قال ماذا نخل جيزي يطعمكم كي ترسعوا رأيوا قيروا لي يهو 4 نيرو 3 كيلو 4 دولار نيروني حجي 10 دولار ناو كين سيز غير كوا 3 دولار علني مالتي حجي أبي كيد نخن رينا مسيركم تي كين زغيرنا يه أبي كيد نخن رينا مسيركم أبزي يزور دل ريو ولون ريو أبزي أتريو والله ده مسج لي خليه ولا أتي نخن رينا خلينا أبزي ريو successful exchange لني رسالة لي خلي مالتي مسج ريو زيني حج زي كان بقدامي ونقيرا نيرا همزيرو يبلالكم جن السؤالي كم زلقن كريكم أبيلو مسيركم أبزا كين ترديك أبزلكم ريحمو هذي 9 شحن 536 مش نيرو استوصل نيرو 36 ناي بقدامي مثل نيرو تدميرو ونيسو ريا أوزيلو مالتي حجي 9 شحن 507 كلتن كين ألني مالتي حجي تايت قورو ناب زدالكم وسب كتلقو خداني خلوكم مالتي أبزيا نايت سب ايدي يوزر ايدي مش يلالا زي نايت سب ايدي صحفو أبزا تحتوي تخاني كتلقو زدالكم متأن تصحفو ولا خريكم حجي أنا أبزيا نايو علي ايدي خد صحفي نايو علي منتي كحلفو مالتي ريهم أبزيا مزيتا شمي رحمان ناتي ايدي مصحفكم شمي مزيا نايت تلوخلو سب ايدي مصحفكم شو موزي مزلكم كاو أبزيا كتسدلو زدالكم متأن تصحفو
ሕጂ ኣነ ድሓን በቃ 10,000 ዋላ ክብል 10,000 ከውፅእ ደልየ ኣለኹ 10,000 ኣብዚ ከዓ ትሕቲ 8,000 ይመስለኒ ክትብል ኣይትኽእልን ኢኻ ካብ 8,000 ንላዕሊ ኢኻ ንሰብ ክትልእኽ ትኽእል ሕጂ 10,000 ኢለ ኣለኹ ኣብዚ ዝለኾ መጠን ገንዘብ ካብዚ ካርዩ ሕጂ እቲ ትልእኽሉ ሰብ ኤጀንት ተኾይኑ ትልእኽሉ ሰብ ኤጀንት ተኾይኑ ከምዚ ዝመፅልኩም ከምዚ ኤጀንት ኣካውንት ኮይንስ ኣካውንት ይብል ሕጂ እቲ ትልእኽሉ ሰብ ኤጀንት ተኾይኑ ኣብዚ ትገብርሉ ኣብዚ ትገብርሉ ኣብዚ ኤጀንትስ ኣካውንት ምክንያቱ ናብዚ ምእንቲ ካኣትወሉ ናብዚ ኮይን ትሬዲንግ ምእንቲ ካኣትወሉ ማለት እዩ ኣብዚ እንድሕር ዳለይኽኩምሉ ተሪሉ ናብዚ ኣብቲ ደገ ኣብዚ እዩ ዝኣቱ ማለት እዩ ኣብዚ ዝኣቱ ኣብቲ ናይ ኤጀንት ኣካውንት ተሪኽኩምሉ ግን ኣብዚ ኮይን ትሬዲንግ ይኣቱ ማለት እዩ ሕጂ ናብ ናተይ ክልእኽ እየ ከርእየኩም እየ ናተይ አይዲ እዚያ 10,000 እሺ ናበይ ክልእኹ መስልኩም ናብዚ እየ ክልእኹ ምክንያቱ ናብ ደገ ክወፀለይ የደልየኒ ክጥቀመሉ ንሰባት ክህበሉ ንደቀይ ንባዕለይ ኤክስቼንጅ ክገባበረሉ ማለት እዩ ካበይ ፀቕጡ እዚያ ትራንስፈር ትልዎ ረይዎ ኮንፍሩ ኦኬ ወዲ ኣለኹ ናብቲ ተቆሪፁ ደይበሎ ኣዝያ ክንደይ ተሪፈን 87,592 ነበረ ማለት እዩ ናበይ ደይቡ ኣብዚ ነይረዮ ኣብዚ ደይበሎ ማለት እዩ ኮንኩም ከምዚያ ጌርኩም ትቀይርዋ ተረጋጊኹም ራይኹም ቀሊል እዩ ከምዚ ጌርኩም ተጠቐሙ ጋይስዋ ካብኡ ፕሊዝ ሳብስክራይብ ግበሩለይ ኣሕዋተይ ማዕረይ ኩሉ ዝፈልጦ ኣነ ከካፍለኩም እየ ንስኻትኩም ከዓ ብሳብስክራይብ ሓግዙኒ ኣይትኸፍልሉን ኢኹም ምራይኩም ዘይተረፈኩም ሳብስክራይብ ግበሩለይ ላይክ ግበሩ ኮመንት ጻሓፉ ብዛዕባ ፖፖ ዘይትፈልጥዎ ነገር ሕቶቱኒ ዝፈልጦ ተኾይነ ባዕለይ ክምልሰልኩም እየ ዘይፈልጦ ተኾይነ ንዝፈልጦ ሓቲተ ክምልሰልኩም እየ ማለት እዩ ካብኡ ክሰርሑ ትደልዩ ወይ እውን ዝስራሕ ዘይትፈልጥዎ ሰባት ከዓ ጻሓፉለይ ንዓኹም ከረድአኩም ይኽእል እየ ምሳና ስርሑ ተጠቐሙ እዚ ኣነ ኣብ ሶሻል ሚድያ ልዕሊ 7 ዓመት ገይረ ኣለኹ ኦንላይን 24 ሰዓት ካብ ሶሻል ሚድያ ገንዘብ ጥዕበ ይፈልጥን ንመጀመርያ ግዜ ዝጣዕምክዎ ኣብዚ ኣፕሊኬሽን ዝዩና መፂኹም ተጠቐሙ ክብለኩም ብፈቱ የቐኒየለይ